السلام علیکم۔ واجہاں، چہ غلام فاروق لہتے بتل ایر کنیں۔ غلام فاروق بلوچ صاحب باز زحمت کشتہ واجہ۔ سیکرٹری ندکارے بوتہ واجہ۔ چہ شد ءَ ترکگی بوگ۔ مردمے کہ دومی سر ءِ عہد ءَ چہ زیات حسد بکن، مردمے کہ دومی سر ءِ عہد ءَ چہ زیات حسد بکنت، گوشنت کہ چہ ضد ءَ ترکگی انت۔ مردمے کہ دومی سر ءِ حد ءَ چہ زیات حسد بکنت، گوشنت کہ چہ ضد ءَ ترکگی انت۔ جامگ من ءَ چارت نہ کنت، چہ ضد ءَ ترکگی انت۔ چہ کار سازگا ئے؟ وہدے یکے را پہ تژن و شگان اے گوشگ بیت کہ آ ہر وہد ردیں کار کنت، شیطانکاری و سرکاری کنت و دومیگ ءَ نقصان دئیگ ءِ رندا انت، اے مثال گوشگ بیت۔ چہ کار سازگا ئے؟ مرچاں باریں امریکہ و اسرائیلی چہ نوکیں کار سازگا انت کہ گرہان وت مہ وت ءَ میلینگا انت، بمیلینگا انت۔ چہ کار کرد ءَ روگ، بیکاریں بزدلیں شپ و روچ وپسوکیں مردم ءِ واستہ کارمرز بیت۔ گل جان ءَ چہ ہما روچ کہ نشے سر ءَ کپتگ، چہ کارکرد شتگ۔ او واجہ۔ چہ کاگد ءِ ہالے ءَ کپتگ ئے، بزاں ہال احوال نہ کن ئے۔ تو مرچاں چہ کاگد ءَ ہم کپتگ ئے۔ یا چہ کٹ و کار ءَ برگ، بے عزت کنگ، ہبر و ہال دیگ، شرمندہ کنگ۔ شمبک ءَ سلیں ہبرے کت، بلے من چہ کٹ و کار ءَ آئی ءَ برت۔ چہ کچ و کساس ءَ روگ، حد ءَ چہ دیماتر روگ، گیشی کنگ، زیادی کنگ۔ تو نوں چہ کچ و کساس ءَ شتگ ئے، ہچ بسی نہ زان ئے۔ چہ کرود ءَ کپگ۔ اناگت ءَ انگہ جنجالانی آماچ بوگ، سکیں چیلنجے ءَ گوں دیم پہ دیم ءَ بوگ، سک بے وڑ ءَ تکلیف بوگ۔ اے وہدی منی اد و سد اے منی ارد ءَ 100 کلدار نہ کپتگ۔ منی چک نادراہ انت کہ من گوشے چہ کروڑ ءَ کپتگ ئے، چہ کروڑ ءَ کپتگ ئے، چہ کروڑ ءَ کپتگ ئے، چہ کروڑ ءَ کپگ۔ اناگتا انگا جنجالانی آماچ بوگ، سکیں چیلنجے گوں دیم پہ دیم بوگ، سک بے وڑ ءَ تکلیف بوگ۔ چہ گل ءَ چتگ۔ چہ مزنیں بیماری ءَ یا دگہ جیڑھے ءَ درآیگ، آزاد بوگ۔ من چہ بلاہاں گلے چٹتاں، بلے تو منی حال نہ گپت۔ من چہ بلاہاں گلے چٹتاں، بلے تو منی حال نہ گپت۔ چہ گٹ ءُ گلواں کپگ۔ یکے سک باز سرسوج بکنت، بلے دومی سرپد بیت، گڑا ہمے مثال گوش انت۔ من چہ گٹ ءُ گلواں کپتگاں، بلے شما انگت سرپد نہ بیت۔ چہ گل ءُ بال بوگ، سک وش ءُ شادان بوگ۔ وہدی منا وتی سوبمندی ءِ حال رسیت، وہدے من ءَ وتی سوبمندی ءِ حال رسیت، من چہ گل ءُ بال بوتاں۔ او واجہ، شان اشکت، انشاءاللہ دیماتر ہم گوشیں۔ باز باز شمارا سلام برسیت۔